مراد ساحر، عابد آسکانی۔ ہما دور و زمانگاں کہ انسان وکشی و گیابانی بوتگ، گریشگ و کوہ اگاراں سلی ولی بوتگ، پہ وتی زانت و واک و وسا وتی عیشی سری چہ چاگرد ءِ ہمک ڈولیں ہونواریں رستر و ساگیریں للک و ججکاں پاریزتگ۔ میزان میزانا وہدے آ زانتکار تر و کتکار تر بوتگ، گڑا آئی ءِ اے پہریزکاری و پاسپانی ءِ سسا انچش پرشتگ و شاہگان بوتگ کہ آئی ءِ کٹم، ٹک، راج و گلزمینی پل و واڑ کتگ انت و آ سرا درستیں جہانی پتاتگ۔ مروچیگیں دور سائنس و ٹیکنالوجی ءِ دور گوشگ بیت۔ اگاں چہ دنیگا ہم انسانی زند ءِ یک مزنیں بہرے ہما کوہنیں سنگی دور ءَ سر سر جنگا انت، بلے الباریں رنگے ءَ چماں شانک بدیئے، بچارئے جہان ءِ پیشیگیں جاور پہک بدل بوتگ انت۔ نی انسان ءِ دل ءَ آ گریشگی ہونواریں رسترانی بیڑ و باہند ءِ اینچک ترس نیست، بلے آ رستر ہم نی آ پیسری رنگ و دروشم ءَ نہ انت۔ انچوش کہ انسان بدل بیان بوتگ، ہمے پیما رستر ہم دیمرئی کتگ۔ زیکیں چارپادیں رستر مروچی دوپادیں مردمے رنگ ءَ دیما اتکگ انت۔ انسان گونگیں رستر چہ آ قدیمی چارپادیں رستراں ہونوارتر و کانٹیتر انت۔ اے انسان ءَ گیشتر ریپین انت، وتی رگز ءَ دور دئینت۔ پمیشکا چہ اشاں وتی جند، راج و چاگرد ءِ پانک گیشتر جنگ لوٹیت۔ اشاں دام مدام جتگ، تلک یک پیم ءَ چیر انت، لوپ ہر وہد ءَ منڈتگ۔ برے برے کڈلا انت، برے گوارچ ءِ پشت ءَ انت کہ کدے نہ کدے سوب بکن انت، شکار ءَ لوپ بکن انت۔ چہ انسان ذات و جہان ءِ راجاں بلوچ ہم یک راجے کہ یک جتائیں پوشاک، زبان، دود و ربیدگ و مسکیں ہاک، زید و زمین ءِ ہدابند انت۔ پہ اے راج ءِ ولگوج کنگ ءَ، پہ ایشی ءِ زبان ءِ بیگواہی ءَ، پہ ایشی ءِ دود و ربیدگانی گار کنگ ءَ و پہ ایشی ءِ گلیں ہنکین ءِ دستی کنگ ءَ چہ نوشروان رستر ءَ بگر تاں روچ ءِ مروچی بے شمار انسان دروشمیں رسترے ءَ وتی زور چکاستگ، بلے بے شون و بے مراد بوتگ انت۔ بلوچ انگت ہست و زندگ انت و چد و اے دیم ہم وتی پاریزگ ءَ انت۔ آئی ءِ بدواہ انچش کہ چد و پیسر بے مراد بوتگ انت، چد و اے دیم ہم بے سوب بنت۔ شاہ سسا سید ہاشمی گوشیت، سک مریں راجانی ہمک دہل انت، سک مریں۔ پہ وتی زانت ءَ چہ بنا ولش گوتکگ ات۔ بلوچ راج چہ اے وڑیں رستریں زوراکانی کڑ و گورگنداں کیا رکینتگ؟ بے شک و بے گمان اول ہدائے گڑا وتا وتی پاریزتگ۔ ایشی ءِ رکینوک و پہازوک ایشی ءِ شیریں بچ و جنک انت، راجی کماش و زانتکار انت، سانڈ و مزار بیمیں سرمچار انت۔ یکے مریت، یکے پیداک بیت۔ راج ءِ آہنیں پل انت و شاہگانیں گلزمین ءِ پاسپان، ہزاری دودانی پانپا، شکلیں زبان ءِ ساٹوک و چیٹوک و زندگ داروک انت۔ چہ مرگ ءَ نہ ترس انت۔ وہدے جنگ ءِ پڑا مان شان انت، گڑا مرگ ءَ ملگے گون کن انت۔ راجدپتر ءَ اشانی گروبری ءِ نام ءَ پہ مڑاہے گرگ بیت۔ بیم مرگ ءِ نہ ترس دنیا ءِ دوستی ءِ چونیں میدلاں بیتگ۔ مراد ساحر چہ ہمے ڈولیں سرمچاراں یک زانتکاریں سرمچارے ات۔ آ وتی راج ءِ راہشون و گلزمین ءِ مترسیں سپاہیگے ات۔ بلے چہ جنگی سپاہیگاں نہ ات کہ داں نیم کرنا گوں ہورکیں لاپے پہ راج و گلزمین ءَ جنگ کت۔ ہمے گپی جتگ و گوشتگ ئے، بناستاں شدیں لاپ ءِ کورہا ساحر، وتا پہ چرپیں دپاراں مہ مژدوار نہ کت۔ آئی ءَ شر زانتگ و مارتگ ات کہ سیاہ و تہاریں شپا مئے سرا مان شانتگ و شپ پہ تچگ روچ نہ بنت۔ داں سرا سر نہ گوزئے، شپ ءِ سیاہ و تہاریں لشکر ءَ پروش دات نہ کنئے۔ پمیشکا ساحر ءَ گوں اے سیاہ شپ ءِ گرانیں لشکر ءَ جنگ کت و گوشت ئے، مارا سیاہ پوش ءَ نہ ترسیت چہ شپانی سیاہی ءَ، تو اے مہکانیں شپان و روشنیں باماں ببر۔ ساحر ہمراہی انت کہ وتی دل ءَ جزم و پر امیت انت کہ آ وتی منزل ءَ الم ءَ رسیت۔ اے سیاہیں شپ ءَ الم ءُ دلجم ءَ پروش دنت ءُ روشنیں روچ پہ آئی ءِ دیم ءَ در کیت۔ اتکگ کہ تاموریں شپ، جزماں کیتیں بامسارے۔ دیمترا گوشیت، کرام کناں روچے کچگ ءَ کائے، زندگاں من پمے یکیں ہبرا۔ اے گواچنی گپے کہ ہرچ کارے ءَ دلجزمی ءُ تگوا گون مہ بیت، آ کار ہچبر دیما نہ روت۔ ہر کارے ءَ ٹیڈے ءُ توکلے میڈینگ لوٹیت۔ ہمک دل ءِ واہگے ءَ سودایے سرا بیت۔ ہمے سودا ہما کار ءَ پہ آسرے رسینیت۔ اے باروا مراد ساحر ءَ جوانیں درورے داتگ۔ یک جاگہے گوشیت، داں مہ بیت واہگ ءِ سودا من سرا، درد ءِ دریاہاں کجا گوست کنئے؟ دیریں منزلانی مساپر وہدے کہ گوں راہ ءِ سکی ءُ سوری ءُ نگیگیاں دچار بیت، گڑا آئی ءِ دل ءَ ہزار رنگیں ہیال کیت۔ برے وتا دیوانگے قرار دنت، وتی سرگنوکی ءِ سرا کندیت، برے آ عالم ءَ ڈوباریت، برے بہت ءُ طالع ءِ زنگا جنت، برے ہمراہانی ناسرپدی ءُ ناتپاکی ءِ سرا بش بش وارت۔ مراد ساحر ءِ دل ءَ ہم انچیں ہیال کیت، پرچے کہ آ یک انسانے ات۔ البت آ طالع ءِ زنگا نہ جنت، عالم ءَ نہ ڈوباریت، بلکیں اے آئی ءِ نزا گندگیں پہل انت۔ ہمے گپ ءَ چوش درشان کنت، عالم ءِ زنگ ءُ بہت ءِ ڈوبارگ نز ءِ من ساحر گندگیں پہل انت۔ مراد ساحر وتی وشمیاتکاں پجا کاریت، وتی شد ءُ بد، واری ءُ زند زباریانی ذمہ واراں زانت، چوش اش ٹک ءُ نشان کنت۔ ما کہ چو چنگیں کماناں ایں شد ءِ ساہارا، بہر مئے دہر ءِ مزن گردناں ہون لاپ کتگ۔ کسہے کار انت کہ مہتر داؤد ءِ 40 مردیں چک بنت۔ نماز ءِ وہد ءَ پت پیسر بیت، چک پشتا اوشتنت ءُ چک ءُ پت ہور نماز کننت۔ یک روچے مہتر داؤد ءِ دل ءَ نماز ءِ تہا ہیالے کئیت کہ گواہے دگہ کس مئیت یا ما پت ءُ چک وت بازیں، کسی راچار نہ بیں۔ وہدے سلامی ترینت، دیستی کہ چکانی سر پہ ششدہ ءَ چست نہ بیت، درست دیم پہ چیر کپتگ انت، بزاں ہشک مرتگ انت۔ پتا مارت کہ منا پہراں گپتگ۔ منی ہمے ہیال ہدا ءَ دوست نہ بوتگ کہ منا گپتگی۔ ہما دمانا دیم شکون کپت، گوشتی، ہئے واجہیں ہدا، منی گناہاں درگوز کن۔ ہدا ءَ آئی ءِ میار بکشت۔ جستی کت کہ پدا ہما 40یں چکاں لوٹئے یا یکے لوٹئے؟ 40ینانی برکتی مان بہ بیت۔ واجہ داؤد ءَ گوشت، اے ہدا، تئی دستا ہرچی بیت کنت، بلے نی منا 40یں چکاں نہ لوٹاں، منا یک چکے بدے، 40ینانی بودی مان بکن۔ گڑا ہمیش انت کہ ہدا ءَ تحت روان ءِ واجہ مہتر سلیمان بکشات کہ دراہیں دیہ ءُ ملائکت آئی ءِ دست ءِ چیرا اتنت۔ چاکر ءُ گوہرام ءِ کم ءُ گیش داں 30 سال ءَ وت مہ وت آہانی جنگ ات، بلے اے روچی کہ میران کشگ بوت، گڑا گوہرام ءَ گوشت، چاکر، تو اگاں آزمان ءَ پدگ بندے، سربرے استوناں جنئے، تحت ءَ ہپت زر ءُ 70 کوہ بگوازینے، ڈاڈر ءِ جمپاں پہ سرا زیرے، نے ہارے میران ءَ پہ گدار گندے۔ کشتگ من تئی نامانی ملک میران، پروشتگ من تئی رندانی قائمیں دیوان۔ نی کنوانی وہدا ءِ نشہ کارے، اسپراں پیشکنزگ ءِ وہدا۔ دژمناں سالونکے دودا ایرجیگ کت۔ براتی بالاچ ات کہ دنیگہ ٹیبر ءُ گونڈ ات۔ برات ءِ کوش ءَ واب ءُ آرام ءَ نیشت، کینگی چہ دل ءَ نہ کنزتنت۔ آ برات ءِ پاد سر گپتگ ات، بلے برات ءَ گوں جوریں اکلے ءَ لوگ ءَ چار داتگ ات۔ ہمے گونڈوئیں بالاچ وہدے ہژدمی سال ءِ سند ءَ رسیت، بچار چے گوشیت۔ داں ہژدمی سال ءِ سرا من رستگ ءُ جوان بیتگاں، تیر ءُ کمانوں زرتگ انت، ما ءُ نکیبو بوتگیں، ما میتگاں ایر کپتگیں، 20 کشتگوں تیگ ءِ رہا، 20 گوں دگوشیں ہنجرا، 10 گوں تپر زین ءِ رہا، 10 گوں مزن ٹپیں لڑا، سرہنگ ءِ ہون انت میزریں، انگت تئی جست ءَ کناں۔ واجہ ہدا ءَ مہتر سلیمان ءِ تہا 40یں براتانی بود ءُ برکت مان کتگ ات۔ ہمے بود ءُ برکت ات کہ آ آزمان ءِ دیما بال ءَ ات۔ دیہ ءُ ملائکت آئی ءِ دست ءِ چیرا اتنت۔ گوں یکیں سرمچار ءُ کنگریں میران ءِ ایرجیگی ءَ چاکر ءِ روچ ایر شت۔ آئی ءَ پروش وارت۔ آئی ءَ اے گپ ءَ منت ءُ مارت کہ آئی ءِ است ءُ نیست میران ات۔ پہ میران ءِ مرگ ءَ آئی ءَ گوشت کہ من سرا ہرشی پریشتگ ءِ گریوند، من زرا اپسوز ورنت ماہیگ۔ دودا ءِ مرگ یک پریں لوگے ءِ بستگیں راجے ءِ بربادی ات۔ بالاچ ءَ 60 مردواریں بلوچ ایوک ءَ پہ سرہنگ ءِ بیر ءَ کشت۔ گوشتی، انگت من دودا ءِ ہون ءِ جست ءَ کناں۔ ساحر ہم پہ وتی زبان ءُ راج ءُ زید ءَ انچیں تاوانے کہ کرنانی کرن مارا کولنج کنت۔ برے برے دل ءَ ہیالے کئیت، داں زنڈیں دمانے ءَ گوشے چاگرد ءَ یک وژدلی یے مان شانیت۔ چم سارت بنت، دل گرکے جنت، سر پہ مڑا برز چست بیت۔ وت دل ءَ گوشاں، من سکیں نگبہتے آں۔ بلوچی زبان ءُ ادب ءَ، ادب ءِ نوکیں دور من گوں وتی چماں دیستگ۔ ایشی ءِ گواہی ءَ یک رندے نہ، ہزار رندا دیاں، بلکیں داں زندگاں گوں مزنیں پہرے ہمے شاعری ءَ دیاں کہ من اے دور ءِ مستریں ءُ گچینی ندکار، لچہ کار، گشندہ ءُ ازمکار گوں چمان ءَ وت دیستگ انت یا گوں آیاں ہم دیوان ءُ ہم زمانگ بوتگاں، چہ آیانی تب ءُ ہاسیت، ہیل ءُ عادت، مہر ءُ کار ءِ درستیں جاوراں سہیگ ءُ زانتکاراں۔ بلے ہمے کترہ ءَ پدا دپوں جور بیت، دلوں سیاہ تریت، دیدگوں چہ ارس ءَ کیل بنت، گوں وت گوشاں، اناں، اناں، من سکیں شومے آں۔ اگاں چہ من اے دور ءِ چمدیستیں ءُ سرگوستیں شاہداں پہ اے دور ءِ مزنیں سرانی ہم نیادی ءَ ٹہل کناں، بلے اے دور ءِ برزیں کلاتانی ڈرگ، ماتکوہانی پرشگ، پکر ءُ سسا ءِ آزمانانی کپگ ءِ ندارگ ہم ہمے چماں سگتگ، ہمے دل ءَ پجتگ۔ چہ من ءَ ملوٹ امبل ہما وشیانی یاتاں، من ءَ پروشت ءَ ناگمانی گم ءِ بیم دہیں مزغراں۔ اے ہما زمان ات کہ دنیگا من چہ ادب ءِ جنگ جاہ ءَ کمکے دیر اتاں، بلے پہ وتی زبان ءَ بگوشے ہدوناک اتاں۔ ریڈیو زاہدان ءُ ریڈیو کابل ءِ مراگش ہمک شپ گوش داشتگ اتاں۔ نماز قضا بوتگ ات، بلے اے شنگجاہانی بلوچی مراگش قضائی ءَ نشتگ اتنت۔ اگاں ترانگوں مدروت، ریڈیو کابل ءِ اے اولی دستونک ات کہ منا چہ اے شنگجاہ ءِ درستیں بلوچی سوت ءُ لچہاں دوست تر ات ءُ من پہ ایشی اشکنگ ءَ بے تاہیر اتاں۔ پدا جمبر گمانی بندگائیں، منی کل ءِ سرا بچکندگائیں۔ اے دستونک ءِ گشندہ مردیں آدمے ات، گوں انچیں پرسوزمانیں زیملے ءَ جتگ اتے کہ جان ءِ پٹ پاد اتکگ اتنت۔ جمبر ءِ گالے جمبر گوشتگ ات، جمر گوشتگ ات۔ ہر جتکے بزاں شعر ءِ رند ءَ پدا جمر گمانی بندگ ءَ انت، تی پر ترینتگ ات۔ گوں جہل ءِ جتک ءِ اشکنگ ءَ گوش ئے دل ترکتگ ات۔ نہ ترکیت پرچیا بلبل تئی دل، نہ ترکیت پرچیا بلبل تئی دل، کسے پلاں بہار ءِ سندگ ءَ انت۔ منی وتی جند ءَ ہمے برز ءِ دوئیں کڑی سک دل ءَ کپتگ اتنت۔ انچش پہ بزانت، انچش پہ زیمر من وتی دل ءَ گوشتگ ات، دریگتیں ریڈیو چو ٹیپ ءَ چہر دیگ بوتیں۔ من دمان پہ دمان ریڈیو پشت ءَ ترینتگ ات ءُ ہمے کڑیانی سرا کتگ ات۔ ہزار رند ءَ گوش داشتگ اتنت۔ آ شپ ءَ کہ اے دستونک ریڈیو ءَ نہ جتگ ات، گڑا من ملور ءُ بے تکانسر بوتگ اتاں۔ بزاں منی پرمائش پورو نہ بوتگ ات۔ ہمے دستونک ءِ کہربا بند بزاں مکتا چش ات، کیا بچکند ءَ چارت ساحر ءَ را، پدا دردے دل ءَ ایر نندگ ءَ انت۔ گوں ایشی ءَ من مارتگ ات کہ اے دستونک ءِ لچہ کار ساحر انت، بلے سرجمیں نام ءُ انگت ہم نہ زانتگ ات ءُ چوش ہم نہ زانتگ ات کہ پاکستان ءَ نشتگ یا ایران ئیگ انت یا اوگانستان ءَ، است ءُ سلامت انت یا ہدا ءَ وتی مال کتگ۔ ہمے شک ءُ گمانانی تہا چیزکے وہد گوست۔ منی دل گوشیت، 975 ءَ ساحر ءِ لچہانی اولی دپتر پاہار منا دست کپت کہ 970 ءَ چاپ ءُ شنگ بوتگ ات۔ بزاں پاہار ءِ شنگی ءِ 5 سال ءَ رند من وتا ادب ءِ پڑا مارت۔ نی من زانت کہ ساحر است ءُ زندگ انت۔ کراچی ءَ جاہمنند انت ءُ سرجمیں نامی محمد مراد ساحر انت۔ اے کرن ءِ ہشتمی دہک سیاست ءِ باندات ءَ سالے دو سال بے مکن پہ بلوچ راج ءَ چہ زنڈیں چکاساں چکاسے بوتگ۔ زوراکاں پہ زپت ءُ زور ءَ وتی دل نہ رنجینتگ۔ پہ اے بدزورانی بدزوراکیاں بلوچی راج ءِ ہمسنتی ءُ تپاکی چہ راجدپتر ءِ نمیرانیں کرداں یک بے دروریں درورے۔ پہ اے ظلم ءِ بگیر بزاں خلاف ءَ درستیں راج چو ماتکواں مک ءُ ہمتوار ات۔ راج دوست ءُ ڈاہ سمائیں کنگراں پہ وتی راج ءِ دیمپانی ءَ سر ءُ مال نہ پاریزتنت۔ دریں لچہ کار ءُ ازمکارانی دیوان جنگی سنگر ءُ بومہ اتنت۔ ہمے ادبی جنگجاہ ءُ بومہانی تہا من گوں ساحر ءَ ڈیک دات۔ ساحر گوشگا ات، ایوکا ساحر ءِ مرگ ءِ گم ءُ اندوہ نہ انت، انگت ءَ باز تئی ہیسی سر ءِ ہیرات بینت۔ دیمترا گوشتے، دردے کہ تئی مہر ءِ بر انت، نامے چہ شہد ءَ وشتر انت۔ چہ 975 ءَ بگر داں جولائی 998 ءَ ما ءُ ساحر ءَ یکیں جلگہیں شہر کراچی ءَ زند گوازینتگ۔ بنگیج ءَ بگر داں تانسرا روچ پہ روچ نزیک تر بیان بوتگیں۔ برے لچہ گوشی دیوانے ءَ، برے راگوزی، برے آ وت اتکگ، برے من آئی ءِ چارگ ءَ شتگاں۔ کم ءُ گیش ماہے دوبر یا دو ماہ ءَ یک رندے الم ءَ دچار کپتگیں۔ 985 ءَ رند مراد ساحر ءَ سکیں نگیگیں زندے گوازینتگ۔ لوگی مشکل ءُ جنجال سک اڑیں جاوراں پریشان کت، چک ءِ نادراہی گم جت ءُ گہدل کت۔ آئی ءَ وانگ ءُ نویسگ وتی جاگہ ءَ، ادب ءِ پڑا یک وڑے یلہ دات۔ راجدوست ءُ زبان دوستاں ساحر ءِ سرا کپتگیں مشکل ءُ گرانی مارتنت، پہ آئی ءِ دردانی درمان کنگ ءَ ہمدست ءُ تپاک بوتنت۔ ساحر ءَ دل اڈی اش دات تاکہ آ وتا ایوک ءُ تہنا مہ ماریت۔ بلوچی لبزانک ءَ وتی سلاہکاری دیوان ءِ کماش کت۔ سید ہاشمی اکیڈمی ءِ شنگ کتگیں لچہانی دومی دپتر چیال ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ داد انعام رست۔ مزن ہور خلیج ءِ زبان دوستاں آئی ءِ شرپ ءَ دیوان کت۔ مراد ساحر راجی مہر ءُ دل تسلیاں نوکیں زندے بکشات۔ آئی ءَ ملکمیت جواب کت، اگاں راج ءَ دلبڈی مہ داتیں، ساحر چیزے سال پیسر مرتگ ات۔ دسمبر 993 ءَ مراد ساحر ءَ ڈک ءُ سک کت کہ من پہ بلوچی لبزانک ءَ ہمک ماہ چیزے نہ چیزے بہ نبیساں۔ من گوں آئی ءَ لبز ءُ کبز کت، گڑا ہمک ماہ یا پہ ہمک تاکبندے ءَ چار کش کشت ءُ دات کہ انگت گر آں۔ جنوری 994 ءَ رند ما گوں یک ءُ دگر ءَ سک نزیک بوتیں۔ ہپتگے یک رندے، دو رند ءَ لازم گوانکو بزاں فون ءِ سرا گپ جت۔ گوانکو ءِ تہا برے وہدے لچہ گوشی دیوان ہم رد ءُ بند داتگ ات۔ یک روچے من وتی یک دستونکے گوشگا اتاں، آئی گوشدارگا ات۔ آ سرا گوشتے، ایشی ءَ پہ ہمے ماہ ءِ بلوچی لبزانک ءَ راہ بدے۔ 18 جولائی 998 ءَ من ملک ءَ سر گپتگ اتاں، بس ءِ ٹکس گپتگ ات کہ ہمبلے ءَ یک نہ وشیں ہالے منا دات۔ گوشتے کہ بلوچی ادب ءِ نوک باندیں لچہ کار چراگ لاشاری بیران بوتگ۔ منا گوشے دردے ءَ پتات۔ آئی ءِ مرگ ءَ چیزے روچ گوستگ ات کہ منا اے ہال رست، گوں دوریں دلے ملک ءَ شتاں۔ 16 ستمبر 998 ءَ پدا کراچی ءَ واتر اوں کت۔ دل ءَ ات کہ مرچی باندات چراگ ءِ پرساں رواں۔ چما دیما ساحر ءَ سرے جناں۔ دگہ ہم بازیں ہمبلے گندگیگ ات کہ منی آہگ ءِ ہال ءَ سہیگ نہ انت۔ ہمے گرٹیانی تہا اتاں کہ 19 ستمبر ءِ روتاک ءَ منا مراد ساحر ءِ بیرانی ءِ شومیں ہال دست کپت۔ گوشے دو جمکیں تیرے منی دل ءَ سرجگراں مان اتک۔ زانتکاریں بلوچاں گوشتگ، دلسریں کاڑ ءُ دلجمیں ہولاک پہ وس پیداک نہ بنت ہر روچ۔ دلسریں کاڑانی بدل گار انت، دلجمیں ہولاک پہ گبر باز انت۔ مروچی بے ساحر ءَ گوشے وش نہ ایں۔ بلوچ راج چہ یک ایماندار ءُ راست گوشیں انسانے ءَ پہ بنکی زبہر بوت۔ بلوچی زبان ءِ یک بے دروریں دردوار ءُ گموارے ءَ مارا گمی کت۔ رمبیں کراچی ادبی دیوان بی آئی ءَ بے سپاہ انت۔ اے بے تاہیریں دلاں چتور بہ ترہینیں کہ پہ مراد ساحر ءِ گلیں نیاداں چو بلی کپوتاں نال انت۔ مارا ساحر ءَ یلو دات شت۔ نی مارا باید انت کہ ما ہمائی ءِ ایر کتگیں چیدگانی پدا وتی مرادانی منزل ءَ شوہاز بکنیں، وتی شہدیں زبان ءَ بہ پاریزیں، پہ راج ءَ ہمدست ءُ تپاک کنگ ءَ بتکشیں، وتی ماتیں گلزمین ءَ بدیں جورانی دست ءَ مہ دئیں۔ اگاں ما چوش کت، گڑا بزاں ساحر زندگ ءُ نمیران انت۔ اگاں نہ، سستگیں ساہ پہ کڈناں پیوست نہ بنت۔ آ گلیں دمبانی میار نی پدا است نہ بنت۔ ماہتاک بلوچی لبزانک، اکتوبر 998۔ سرشون موسمی ساچان، شوہاز رحیم مہر، چاپ فروری 2016، شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.